على الدين تجري تخط المسار وترسم بالصدق وجه النهار كنور السلام أتت أسرتي لتجلو الظلام وتمحو الغبار لتجلو الظلام وتمحو الغبار. بسم الله السلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. زخونا حبرة السب مسرت له مسرت نحاد حبرة السب سدرا بيتيا أدمعي سدرا بيت كأ مسرتناي أدمع حبرة السب ሓደ ካብቲ ደጋጊመ ክብሎ ዝፈቱ ካብቲ መሰልናይ ቦታትና ካብ ጉይ ሙዓል ክሳድ መሓዚ ዝብል እዚ ከዓ ሎሙን ከድልየና እዩ ከም መሰል ማለት ስድራ ቤት ኣክንዲ ማለት ኣብ ደቂቕ ነገራት ኣብ ፋሕድ በለ ነገራት ሞራኡ ጥሒላት ነብር ትዝበለፀ እንታይ እዩ አሎ አገባባት እንድሕር ደኣ ኽኢላቶ እንድሕር ደኣ ኣብ ህይወታ እትያቶ ኣብ ምንባይ ደቃ ምዕባይ ደቃ ዓቢ ግደ ክጻወት ዝኽእል ኣገባብ እሱ ኸ እንታይ እዩ ልምዲ እዩ ንደቅና ብዛዕባ ጽቡቕ እቲ ንሕና ማለት ጽቡቕ ኢልና ንሪኦ ነገራት እቲ ንዖም ጠቓሚ ንብሎ ነገራት ኣብኡ ከነልምዶም ብከይተሓለልና ማቲ እንዳፈተና እንዳጻዓርና እንዳደጋገብና ውስን ነገራት ኣለዋ ብህይወቶም ማት ኣገደስቲ ዝኾና ንዓአን ፈሊና ጠቐምቲ ብምዃነን ብምድግጋም ኣብ ህይወቶም ክንስርተን ኣብ ህይወቶም ክንስርፀን ንጽዕር ማለት እዩ። እዚ ሓደ ካብቲ ወሳኒ ነገር ማለት እዩ። ልምዲ ዓቢ ነገር እዩ ልምዲ ኦኬ ሓያል ይኸዓ ንሕና ንፈልጦ ኢና ማት ኣብ ህይወትና ብዙሕ ልምድታት ኣለና طبعا ጽቡቕ ልምዲ ክኸውን ክእል እዩ ሕማቕ ልምዲ እውን ክኸውን ክእል እዩ ኦኬ ሶ እዚ ልምድታት ኣሎ ኣጂ ገሌና እቱ ኢልና ገዛ እንታይ ከም ንገብር ልምዲ ኣለና ኦኬ ገሌና ትኽልና ኸሽነና ኣቱ ገሌና ትኽልና ናብ ቴሌቪዥን ንውልዕ ገሌና ምምክን እቱ ኢልና ኮፍ ኢልና ሞባይል ንሕዝ ሶ እዚታት ኩሉ ልምዲ እዩ ኦኬ ሓንሳብ ምስ ለመድናዮ ከምኡ እንደጋግሞ ማለት ክንደጋግሞ ከለና ማት ኣይርዳእናን እዩ ከመይ ጌርና ወበፂሕናልና እውን ብዙሕ ኣይርዳእናን እዩ ኦኬ ሶ ሕጂ ሓደ ካብቲ ጥቕምታት ናይ ልምዲ እንታይ ክኸውን ንደቅና ጽቡቕ ነገራት ተንሕና ጽቡቓት ኣድለይቲ እዮም ንደቅና ዕድሚኦም ሙሉእ ከድልዮም ኢልና ንኣምነን ነገራት እዚአን ነልምዶም ማለት እዩ ፅዒርና ነልምዶም ማት ወላ ኸማን ማሲ ኣብ መጀመርታ ብዙሕ ፃዕሪ ከድልየና ኦኬ ሶ ፅዒርና ኣቢልና anyway ነልምዶም ሕጂ እዚአን ዝለመድዎን ነገራት ህይወቶም ሙሉእ እየን ክቕፅላ ያኒ ቀፀልቲ እየን ክኾና ኦኬ ምክንያቱ ንስርት ኢና ዘለና ትንገብሮ ዘለና ንምስራት ልምዲ ስለ ዝኾነ ሓያል ስለ ዝኾነ ምስኦም ቀጻሊ ክኸውን ስለ ዝኾነ ብብዝሒ እንዳደጋገምና ምስ ነተግብሮት ነገራት ጽቡቕ ኢልና ንሪኦ ጽቡቕ ኢልና ንግሞ ዘለና ምስ ጥዕና ዝኸይድ ምስ ናይ ትምህርቲ ዝኸይድ ብዙሕ ነገራት ማለት እቲ ጽቡቕ ኢልና ንሪኦ ንዕኡ ኩሉ ብምድግጋም ኣብ ህይወቶም ከም ዝስረጽ ንገብር ማለት እዩ ኦኬ ሶ እዚ ኣገባብ እዚ ሓጋዚ እዩ ንዓና ማለት ኣብ ብዙሕ ማለት ምእዛዝ ኣይክኸድልየናን እዩ ምግላፅ ኣይከድልይን እዩ ዘረባ ኣይከድልየናን እዩ እንታይ ደኣ ደቅና ብደይ ተኣዛዝ ብናቶም ተበግሶ ክገብሮ እዮም ማለት እዩ እዚ ማለት እዩ ኮቲ ልምዲ ማለት ኦኬ ልምዲ ነገር ኣላ ዝገበርዋ ቅድሚ ሕጂ ብብዝሒ ግዜ ኩሉ ግዜ ክደግሞ ክነብሩ እዮም ኢንሻአላህ ኦኬ ሶ طبعا ንምንታይ እዩ ልምዲ ክንዲዚ ሓያል እንታይ እዩ ሓያል ዝገብሮ ሓደ ካብቲ ንልምዲ ሓያል ዝገብሮ እቲ ማለት ክነተግብሮ ከለና ሓደ ዝለመድናይ ነገር ክነተግብሮ ከለና ብዙሕ ፃዕሪ ኣይከድልየናን ብዙሕ ሓይሊ ኣይድልየናን እቲ ሓንጎልና ከምዚ ኣውቶማቲክ ወላ ማት ብዙሕ ከይሓሰብና ክንገብሮ ንኽእልና እቲ ነገር መጀመርታ ክንገብሮ ከለና እቲ ነገር
ما تقسلنا تتنققنا ومالت بزح نحاسبو لينا بزح ناي متكار ناي تركيز حتتات له اوكي مسلمدنا يجين اوتوماتيك يزخون مات ثلاث ستيبس نحركوينا ثلاثتين كمي غيرنا اب تسالسيت بصحنا هنا يرداناني اوكي سو مالتي حنقولناس ايدليوني مقصصار ابز بزح لانه تي بروسيس تي انسغومتات ترد ماس واضحين مالس قلت سلازلوا قلطيفه تخيد مالتي اوكي بزح حيلون بزح انرجي ايدلينا مالتي اوكي سو زغونه خوينو صبق كوينو حما اب لمدي كل غيز انتينا نبل كمتي مالت تي نورمال ازاربا انتايو كتهنص كل غيز برتعي كتفرس يقلل اب لمدي كينكم يكونن لمدي كل غيز كتهنصو طبعا برتعي ليو غيزه يدليو حتتي غيزه اوكي اب مفراس قليل يكونن بقليل يفرسنيو اوكي نحنا حجي بزح حلو لمدتات دس زي بلنا بهوتنا كان القصو كان وحدو ويكا خنق قالوا غيزه يدلينا بزح صعر يدلينا اوكي سو حجي لمدي حيال نغري حيال نغر مالت و مستنا يمنبا يسرح بتعمي صبق زواخد يطقم له اسنتايو ولادنا كل غيزه مسانا يكونن اوكي ما قال خيدي صبق لمد اندحر حيزو خيدو نخفرس قليل يكونن اوكي نخغودا ما قال ازغود ونغرات قلطيفه ما يتقعوانيم لانه لمدي صبق لمد سلازلو نايت عنا لمدلو ناي تمرت لمدلو ناي كل ما لمدتات سلا صبق لمدتات حيزو زو خيد زلو فلي زلو بخموس ما ببزح يفرح كان لا ما تلمدتات كحزيو صبق غيرو عقبوي مالتي كابت حدغاتات كابتي كال كصيق زخل كم قد خوص زخل بمالت ابوسي مالت بزح مالت صلوا ايكركبين ان شاء الله اوكي سو حجي ببزح مخنياتات زي عين تكنيك لونا وخنسرحلو اقداسي يا بتحد وجن سرح قللنا نحنا كم انا بيتي مجمرتا تدكم دحري تعرف يا كما تا ناي لمد قدات حجي تدكم دحري انت كتعرف تيوم دقوم زي المدو دقوم مالت صبق لمد زي هابوم حجي ممكن مالت سلاشالا زرئي زلو بزح منالبات يسرحوا يلون حجي ابز زلو وانات بزحهم كسرحوا كل جيزه خغلصلهم كصعريهم نمتى يزير دان زقلعه نمتى يدي ختلني نمتى يدي اززن زلو كم ما بزحنا يكون عين غريچتات الله مالتي جين اندحر تصبق لنا نريو نغرات الميدنام بو خدو مالتي اوكي مستسو انتي يغبرو لمدتات الله كدقسو خلو انتي غيرو دقسو كمان لمدتات علني كاب دغه تمصيوم انتيم دغبرو انتي ستيبس قدامي تيز غبرو ستيبس تاين لمدلو اغايش كمصن خلو لمدلني ناب كغيش كلو لمدتات علني اوكي سو حجي از لمدتات زي نعي بزح سراح يزقاللي زخونه خوينو اب هيوت دقنا لمد اندحركن اتدلينا ثلاثه سغومتات علوا سنكن مهارنا لنا تا قدامي تسغومتي كل غيزه انت السبب المسبب ويكا تي تريجر يمزلو ابغاسي كله ونلو اوكي حجي مثلا كاب نمتا يعني ماسي كاب تمرتي وي كاب دغه مسمصو زي حجي كاب دغه مسمصو ابغاسي تكون تخيليا اوكي ويكا تسيو كاب دقاس مستسو زون ابغاسي سو ابغاسي لنبزي نخدقسو نخدو ابغاسي لني اوكي جيشه لخو ابغاسي رخيب لخو اوكي غاشا مصيني ابغاسي لني سو حجتي ابغاسيت قندياسا اوكي زخون لمدي كنسرت ندحر كوينا خنهنص ندحر كوينا قداما يزدلينا ابغاسي اوكي قال ايك اتي انت غبارات دلين زلخو
ستيبسين ستيب 1 ማለት ቀዳሚ ስጉምቲ خላይት ስጉምቲ ሳልሲት ስጉምቲ እዚአን ተግባራት አክሽንስ እዚአን ተግባራት እዚአን ክፈልጠና ለንጽብቀ ኦኬ ሕጂ አበጋስ ረኺበለኹ ቀዳሚ እዚኣ ካልኣይቲ ኸኣቲ አክሽንስ እቲ ዝግበር ተግባራት ከኣፈይጠ ኣለኹ ኦኬ ሳልሰይቲ እዚኣ እቲ ሪዋርድ ይብልዋ ማለት ሲ እዚአን ክልተ ነገር ተገይረን ሲቲ ሳልሰይቲ ጽቡቕ ነገር ክረክብ ኣለዎ እቲ ውላድ ኣብዚኣ ሳልሰይቲ ማለት ጽቡቕ ነገር ንዑ ደስ ዝብሎ ክረክብ ኣለዎ ሙካፋእ ክኸውን ክእል እዩ ኦኬ ግን ግዜ ኣሎ እቲ ተግባር ባዕሉ ጽቡቕ ነገር የበግስ እዩ ንኣብነት ቆልዓ ሕጂ ናይ ግዜ ኣኺላ ኣበጋሲት ግዜ ኣኺላ ናይ ድቃስ ኦኬ ዓራቱ ንኸይድ ስጉምትታት ገይረለኹም ሕጂ ብዓራት ምስ ከደ ይርያሕ እዩ ዘሎ ይዕርፍ እዩ ዘሎ ድቃስ ክወስዶ እዩ ሕጂ እዚ ባዕሉ ጽቡቕ ነገር እዩ ንትቆልዓ ሕጂ መጀመርታ ምናልባት ኣይርዳእካኒ ትቆልዓ ኣይክብል እዩ ጽቡቕ እዩ ኦኬ ምስ ግዜ ግን ትነፍሱ ይርድኦ ኣሎ ሕጂ እዚአን ሰለስተ ብሓንሳብ ክመጽእ ከለዋ ኩሉ ግዜ እታ ልምድት ህነጻላ ማለት እዩ እታ ልምድት ስረጻላ ብሂወቱ ኦኬ ኣብ ካልእ ነገራት ከምኡ ክገብር ክእል እየ ንኣብነት ቅድሚ ምድቃሶም ሓንቲ ካብቲ ስጉምትታት ናይ ጽባሕ ክዳኖም ዝገብሮ ዩኒፎርም ኮይኑ ናይ ትምህርቲ ወይ ካልእ ዓይነት ክዳውንቲ ከነቀርበሎም ንኽእል ኢና ኦኬ ሓንቲ ካብቲ ስጉምቲ ተኣሽሙት ኮይኑ ኣብ ዓራት ከይድካ ምንባብ ትኸውን ትኽእል እያ ኦኬ ካብቲ ኣክሽንስ ማለት እየ ያ ሕጂ እዚ ኩሉ ማት ፋይዳስ ክረኽበሉ እዩ ትቆልዓ ወላ ንመጀመርታ ይርከበሉ ግን ምስ ግዜ ክረኽበሉ እዩ ጥቕሚ ኦኬ ደስ ዝብል ንዕኡሲ ክረኽበሉ እዩ ናይ ግድን ኣይኮነን እቲ ብልጫስ መግቢ ክኸውን ወይ ቾኮሌት ወይ ገለ ናይ ግድን ኣይኮነን እቲ ነቲጃ ናይቲ ስራሓት ባዕሉ እውን ሙካፋእ እዩ ማት ሪዎርድ እዩ ስኸማን ኦኬ ሶ ዝኾነ ኮይኑ እዚ ኣገዳሲ ስለ ዝኾነ እዚ ናይ ልምዲ ጉዳይ ኣብ ህይወትና ንኽኣቱ ኣገዳሲ ብምዃኑ ማት ክንስርፆን ክንፅዕረሉን ኣድላይ እዩ እንዳበልኩ ኣብዚ ናይ ሎሚ ክፋል ክውድኤ ኣብቲ ዝመፅእ ዘሎ ክፋል ስጋዕ ንራኸብ ብሰላም ይራኸበና السلام عليكم ورحمة الله وبركاته على الدين تجري تخط المسار وترسم بالصدق وجه النهار كنور السلام أتت أسرتي لتجلو الظلام وتمحو الغبار